بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ويجعلون لما لا يعلمون نصيبا مما رزقناهم تالله لتسألن عما كنتم تفترون. ويجعلون لله البنات سبحانه ولهم ما يشتهون. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. للذين لا يؤمنون بالآخرة مثل السوء ولله المثل الأعلى وهو العزيز الحكيم. ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى لا جرم أن لهم النار وأنهم مفرطون. تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم عذاب أليم. وما أنزلنا عليك الكتاب إلا لتبين لهم الذي اختلفوا فيه وهدى ورحمة لقوم يؤمنون. والله أنزل من السماء ماء فأحيا به الأرض بعد موتها إن في ذلك لآية لقوم يسمعون. وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا إن في ذلك لآية لقوم يعقلون. فأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون. والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير. قال الله تبارك وتعالى ويجعلون لما لا يعلمون نصيبا مما رزقناهم. الله سبحانه وتعالى سلا مشركوش جهلنا ظلم افتراء سنقرا ويجعلون يدرقالوا إلى أي المشركون لما لا يعلمون لما يوقوا أكالوش منንም ለማያውቁ እንግዲህ يجعلون واو ለሙሽሪኮች ሊመለስ لما لا يعلمون አሁን በፈሰርነው ተፍሲር ለአስናሞቻቸው ሊመለስ ምንም ለማያውቁ ለማይሰሙ ለማይለሙ ለነሱ ያደርጋሉ ነሲበን ድርሻን ያደርጋሉ ጣ ሚማ ረዘቅናሁም እኛ ከለገስናቸው ከሰጠናቸው ሲሳይ ምንም ለማያውቁ እንኳን ሊሰጡ ሊነሱ ቀርቶ ምንም ለማያውቁ ጀማዳቶች ዘአንዓም ላይ እንዳሳለፍ ነው هذا لله وهذا لشركائنا يالو فما كان
لله فهو يصل إلى شركائهم وما كان لشركائهم لنم الآية وما كان لشركائهم فلا يصل إلى الله እንደዛ ያደርጋሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ويجعلون مشركون ያደርጋሉ لما لا يعلمون ضمير ሁሉም ለሙሽሪኮች ሩብያ የሚጠቅሙ የሚጎዱት መሆናቸውን ለማያውቁ በሐቂቃ እኮ ነው በሁጃ ያውቁ ሹረካ መሆናቸውን እኮ ያውቃሉ ያውቁ ዞን ብቻ ነው እንደውም ይሄንን አርጅህ ነው የሚሏሉ وعلى التفسير الأول يقتصر المفسر تفسير ላይ እንደምናየው ስለዚህ ምንንም ለማያውቁ ድርሻ ያደርጋሉ እኛ ከሰጠናቸው ሲሳይ ባጭሩ እኔ በሰጠኋቸው ሲሳይ በሽርክና በኩፍራቸው ላይ ይታገዙበታል በጧዓ ላይ በመታገዝ ፈንታ ተላሂ በአላህ መላለሁ ለተስአሉና ልትጠየቁ ትጠየቃላችሁ አማ ኩንቱም ተፍተሩን ስትከትፉት ከነበረው ውሸት يوم القيامة ትጠየቃላችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ምሎ ይናገራል ويجعلون ያደርጋሉ ይላል አሁንም አላህ Subhanahu Wa Ta'ala አድርገዋል ነው لله ለአላህ البنات ሴት ልጆችን ለአላህ ያደርጋሉ ሱብሃነሁ ጥራቻ ይገባው ጥራቻ የተገባው ጌታ ነው ከዚህም ከሌሎችም ነቃኢስ ወለሁም ما يشتهون ለነሱ ደግሞ የሚፈልጉትን ያደርጋሉ ويجعلون لله البنات ولهم ما يشتهون من حيث الإعراب እንግዲህ ተፍሲሩ ለነሱ የሚፈልጉትን ሙብተዳና ኸበር ሊሆን ይችላል ማ ሙብተዳ يشتهون ሲላ لهم خبر ወይ ደግሞ ويجعلون ما يشتهون ያለው ولهم ቸዋዊቱ وما ላይ ልትገባ البنات ባለው ለተዓጠፍ ለነሱ ደግሞ የሚፈልጉትን ያደርጋሉ በዛ ሰዓት ለهم ظرف لغو ሆኖ በيشتهون ሊንጣላጣል ለነሱ የሚፈልጉትን ያደርጋሉ ሁለት ወቀሳ እኮ ነው ሸባ አንደኛ አላህ Subhanahu Wa Ta'ala ልጅ አይገባ لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ልጅ እኮ ከሆነ ጂንስ ሲኖር ነው ልጅ የሚኖር አንተን ቢመስልሃል አላህን የሚመስል የለ ልጅ ሊጦርህና ሊያግዝህ ነው አላህ አጋጅ አይፈልግ ካረጉ እንኳን ለሱ ሴት ለነሱ ወንድ ከማድረግ እናከፋፍላለን ካሉ እንኳን ንስብየን ምን ማድረግ ነበረባቸው ለነሱም ከኢናስ ነሲብ መውሰድ ለአላህም من الذكر ምን ማድረግ ነበረባቸው ነሲብ ማድረግ ይሄም እኮ ይችል ኩፍር እኮ ነው ግን እዛ ወነጅሚ ላይ የሚለው ምንድነው اذا قسمቱን ዲዝ ቅስማ ጃኢራ በዙልም በበደል በግፍ የተሞላች ክፍያ ናት وإذا بشر يتبسر ጊዜ ይላሉ የምስራች ሲባል አሐዱሁም ከነሱ አንደኛቸው ቢልኡንሳ በሴት ልጅ ባለቤትህ ሴት ወለደች እንኳን ደስ ያለ ሲባሉ ወላ ይውላል እንግዲህ على حقيقتها ናት ቃል لاتصاف اسمها بخبرها النهار አይደል ምን ነው ظل ወይ بمعنى صارناتም ብለዋል እዛ ይሆናል وجهه ፊቱ مسودا የጠቆረ ይሆናል على الحقيقة يا ቀዩ ፊቱ بمباشر يا عربዎቹ ናቸው حقيقة يጠቆራል كناية عن العبوس والكآبة ملوم ينورالو لا مانع من تفسيرها على الحقيقة እንግዲህ በظاهሩ የጠቆረ ሆኖ ይውላል وهو كظيم በቁጫኔ የተሞላ በሐዘንና በትካዜ የተሞላ ሲሆን ፊቱ ይጠቆራል በሴት ልጅ ሲባሰር سبحان الله تعالى بعض المفسرين حتى إن الواحد منهم لا يغزو كلبه ويعيد ابنته عجيب كنو أي عقل عقول هؤلاء القوم كسو كابراكو كمشتو ما حسن يوتاچون يسون بضعة منه قراچون كنه هيوتوا يدفن ውሻ ምን ያረጋል ነው የሚል ውሻ እየቀለበ ያሳድጋል ስጋ ያያል
አሁን ያሉት እኮ ማዝናቡም እንደዛ ናቸው ያከባ በሪፍቅ ለሐይዋን ውሸታቸውን እኮ ውሻ ቱቦ ውስጥ ገብቶ የእንክልትራ የከተማ ምንድነው እሳት አደጋ ምናምን ተሰብስቦ ያንን ውሻ ከዛ ከቱቦ ምን ለማድረግ ጎርፍ እንዳይወስደው وهم يقتلون المسلمين بالاسلحه الفتاك اسلافهم اهل الجاهليه እነዛ ናቸው እኮ አስላፎቻቸው እነዛ ውሻ የቀለቡ ያሳደጉ ካብራኩ የወጣችውልሽ ምን ያረጋል ነው የሚለው ባዱል ፈይስ እስከነ ህይወቱ ይቀብራል እነዚህ ሪፍቅ بالحيوان ይያሉ ይሄ ጅምላ የሚያጠፋ መሳሪያ الاسلحه المحظوره دوليه ما ላይ ይጠቀማሉ ሙስሊሞች ላይ ይጠቀማሉ ያ ከዲናችን ስለራቅንና في الهوان ስለገባ ስለዚህ አስላፎቻቸው አላህ Subhanahu Wa Ta'ala እነዚህን ሰዎች ጃል ዙልም እፍትራአቸውን ሲነግረን ለአላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ መላእክተ ወجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا اعتقاد እኮ ይሄን አረጉ ነው አሸሂዱ خلقهم ይላል ሲፈጠሩ ነበሩ ወይ ሴት አርጌ ሲፈጥራቸው ነበሩ ወይ ሰክቱክተቡ ሸሃደቱም ويسالوا ጠየቃሉ ምን መልሳላቸው طيب ማአሉ እንግዲህ وانهم مفرطون ወደፊት ይመጣልና የተዋራ ይሰወራል ይደበቃል ይሸሸጋል من القوم من ابناء جنسه كما هبرسቡ ከሰዎች ይሰወራል ለምን من سوء ما بشر به من هذه تعليليه የተባሰረበት የምስራች የተባለበት ነገር መጥፎ ከመሆኑ የተነሳ እንደሆነ في زعمه በጣም በመጥፎ ነገር ሊያበስሩኝ ነው ብሎ ያ መጥፎ ከመሆኑ የተነሳ ከሰዎች ይሰወራል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ከዛም መሰወሩ አይበቃው ማስተንተን ውስጥ ይገባል አዩምሲኩ ሊያዘወይ ይላል ያንን የተባሰረበትን ነገር على هون مع هوان በውርደት አንዴ ተኮናንብ ያለው እዙ ውርደቴ ጋር ተዋርጄ ልተወው ሳልገለው አም يدس في التراب ويفرست ልቅበረው ወይ እያለ يعمل رأيه الفاسده ያሰራልኩ ነዛሲ ችልሽ እንዱ ውርደት ነው አላህ ወረደኝ ውርደት ተኮናንብ ዝም በየልታዋት ወይስ ምን ላርጋት ደስ ማለት እኮ ያሸበበ الإخفاء ነቀል ላቀላቅለው ወይ ይላሉ ማቀላቀል እንግዲህ ያው መጨመር ማለት ነው ዘዋፈሩ አላ انتبهوا واستمعوا لما يقال لكم اداه الاستفتاح والتنبيه اواج ይላሉ ሳአ ما يحكمون የሚፈርዱት ፍርዳቸው ምን የከፋ ፍርድ ነው የሚፈርዱት የነሱ ፍርድ በጣም ظالم የተሞላበት ነው اذا قسمቱን ዲዛ እንዳለው መጥፎ የሆነ ፍርድ ነው የሚፈርዱት ይሄንን ማድረጋቸውን እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ቅድም ቀራነው አያ ላይ ሸሃዳ ማረገው አሁን አያ ላይ ደግሞ ምን አደረገው ፍርድ አደረገው ባይሆን እንግዲህ በዙልም በበደል የተሞላና በጣም የከፋ ፍርድ ነው የሚፈርዱት للذين لنزه لا يؤمنون بالآخرة بآخرة لما يمنوا አካሎች ሰበር ሙቀደም ነው مثل السوء መጥፎ የሆነ ባህሪ አላቸው ولله المثل الأعلى ከፍ ያለ ባህሪ ደግሞ ለአላህ ብቻና ብቻ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እነሱ ናቸው አይብ የሚገባቸው እንጂ አላህ Subhanahu Wa Ta'ala እነሱ ካሉት የጠራ ነው እንግዲህ መሰል ቁርአን ላይ ለብዙ ይመጣል ተብሏል مثل الجنة من ማለት ነው ብለና እዚህም ላይ እንደዛው ነው የሚፈሰሩት وهو العزيز الحكيم الله ማለት ኃያልና ጠበበኛ እንደሚገባ ፈራጅ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ይሄንን ከባድ የሆነውን አባባላቸውን ከነገረን በኋላ ደግሞ عن حلمه وصبره ሲነግረን ولو يؤاخذ الله الناس الله بإذنه ሰዎችን ይላል بظلمهم በበደላቸው ሙቃቢል በአልሙቃበላ ከበደላቸው ሳይቀንስም ሳይጨምርም ልክ በበደላቸው መጠን ብቻ ቢይዛቸው
ጀዋቡ ما ترك عليها من دابة እዛች መሬት ላይ አንዲትንም ተንቀሳቃሽ ባለ ህይወት አይተውም ነበር እንግዲህ ሙባሸረተን ወንጀል ያረጉ በወንጀላቸው ይጠፋሉ من شؤم الذنوب والمعاصي ደግሞ ወንጀል ያልሰሩትም ምን ይሆናሉ ይጠፉ ነበር ለውላይ ብዙ ተባብለናል ሸባብለው እንግዲህ ጀዋቡ መንፊ ከሆነ ላማ አይገባበትም ይላል ጀዋቡ ሳቢት ከሆነ ሁለቱም ይቻላል መግባቱ ይበልጣል ይላል طيب ولكن ነገር ግን يؤخرهم ያዘገያቸዋል ያቆያቸዋል الى اجل مسمى ተቀነጠበ ጊዜ ድረስ ተወሰነ ጊዜ ድረስ فاذا جاء اجلهم ያ የተቀነጠበላቸው ጊዜ ወሰናቸው የመጣ ጊዜ لا يستأخرون ساعه ከዛ ከመጣው ሰዓ ገደብ ትንሽንም ጊዜ አይቆዩም አይዘገዩ ولا يستقدمون ያም ሳይመጣ ደግሞ ቀድመው አይሞቱም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ ፋጢርም ይሄንን የሚመስል አያ አለ ብለናል في اواخر فاطر ولو يؤاخذ الله الناس بما كسبوا ظالم ما ترك على ظهرها ذا عليها ذا زلاي بظلمهم ذا بما كسبوا نعم ያኮ አምኑ لكن ይሄ ተፈስረዋል ከስብኮ ለኸይርም ለምንም ይሆን ነበር ለሁሉም ይሆን ይሄ ግን ምን ያረጋል ቢዙልሚም ያችን ዑሙማን ምን ታረጋል ስለዚህ ቁርአን خير ما فسر به القرآن بالقرآن اعلى التفاسير እኮ ምንድነው ነው ምንለው تفسير القرآن بالقرآن وهذا እንግዲህ نجده كثيرا في تفسير الشيخ اضواء البيان في ايضاح القرآن بالقرآن بزاኛውን ቁርአን በቁርአን ነው የሚፈስሩል طيب ولكن يؤخرهم الى اجل مسمى فاذا جاء اجلهم فان الله كان بعباده بصيرا بلو يመስለኛል የሚያልቀው ፋጢር ويجعلون هنم ينغرنال ያደርጋሉ لله لله ما يكرهون ለነሱ ለነፍሶቻቸው የሚጠሉትን ለአላህ ያረጋሉ አለፈው አያጋ ተፍሲሩ አንድ ነው ብለዋል ተውኪድ ነው ዛላይ وجعلون لله البنات سبحانه ولهم ما يشتهون እዚህም ላይ ويجعلون لله ما يكرهون እንግዲህ አንድ ነው ያሏሉ ተውኪድ ነው ወይ ተውጢአ للذي بعده ማድረጋቸው ጋር ደግሞ እዚህ የሚጨምሩት ነገር አላቸው ለሱ ነው ወይ ويجعلون لله ما يكرهون ካለፈው አያ ይጨምራል ይሄ አለፈው ላይ እኮ በተዕይል ለራስ ለአላህ ማንን ያረጋሉ ነው ያለው ሴት ልጆች እዚህ ላይ ደግሞ ለራሳቸው የሚጠሉትን ሴት ልጆችም ይገባሉ ከዛም ሌላ ያለ ምን ይሆናል ይገባል ሹረካ ያደርጋሉ ለነሱ ሹረካ ምን ያረጋሉ ይጣላሉ እኮ ይሄ የሰጣኋችሁ ንብረት ወደፊት የሚመጣው والله فضل بعضكم على بعض ያቆምንበታል እኩል ቀስማችሁ ባሮቻችሁ ጋር እኩል መሆን ትችላላችሁ ታረጉታላችሁ ወይ ይሄን ያረጉታል ያረጉታል አያረጉት ያንን ለራሳቸው የሚጠሉትን ለኔ ያረጋሉ ንብረቱ ሁሉንም ወሊላሂ ሙልኩ السماوات والارض ሁሉም የኔ ሆኖ ግን እነሱ ለኔ ባላንጣ ሹረካ ያረጉልኛል ለአላህ ያደርጋሉ የሚጠሉትን ومع هذا وتصف ألسنتهم الكذبة ምላሶቻቸው እብለትን ውሸትን ይመጥናሉ الكذب እንግዲህ ሲፈሰር ان لهم الحسنى الكذب ካለው ان صلتها بدل ነው የሚያረም ለኛ حسنى አለን ብለው ይሄንን ይናገራሉ الحسنى እንግዲህ ተፍሲሩ ላይ ተናግተዋል ጀነት ምን ገባው እኛ ነን ይላሉ ይላል ራጅሁም ይሄንን ማድረጉ ነው እንግዲህ ጀነት ተቃበል ቢና ወደፊት የሚመልስባቸው እሳት አላቸው በማለት ስለሆነ ጀነት የኛ ናት ብለው ይሄንን ኩፍራቸውን እብለታቸውን መናገራቸው ጋር ደግሞ የውሸት ውሸት حسና ለኛ ናት ይላሉ እንዳንዶቹ حسና في هذه الايه قدم እንዳልነው الذكور ወንድ ለኛ ነው ሴት ነው ለአላህ ይላሉ
ይገባል ከሊማው ውስጥ بالعموم ነው ምን ፈሰረው ምን ነው ግን ሙቃቢሉ የመጣው ረዱ ምን እንደሆነ ነው የሚመራው ጀነት ሌሎችም ሱወሮች ላይ እኮ للذين احسنوا الحسنى وزياده በምን ፈሰረና ለዛላ ያተባ ሌላም አያ ላይ ይመጣል አንኑ ቃፍ ላይ ነው ማን ላይ ነው ያለው ያተባ طيب على كل لا جرم حقا لا شك لا بد ترتر يلم وي مثبت ثبت ان لهم النار لن اسات جهنم لنسو مهنا ايطراطرم اون يሆነ ነገር ነው وانهم مفرطون النسم ዛች جهنم ውስጥ ቀድመው የሚገቡ መሆናቸው አያጠራጥርም ሐቅ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ሙቃቢሉ ان لهم النار ስለሆነ الحسنى وان فسره الشيخ بما هو اعم على لفظ العموم على اللفظ በዛ መፈሰሩ በሙቃቢሉ እንግዲህ ተፍሲር በምን እንረዳለን እንላለን በሲያቁ بما يحف الكلام ሱንሱንና ያለን ስለምንል ان لهم الحسنى جنة አለን ይላሉ ማለት መሆኑ مرجح አለ والا العبره بعموم الالفاظ قال መልካም ነገሮች في الدنيا والاخره የኛ ናቸው ይላሉ ሐቁም የኛ ነው የሚያጸድቀውም የኛ ሃይማኖት ነው ይላሉ ይሄ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ከዚህ ብሎ ይሄን አባባላቸውን እዕቲቃዳቸውን ወሰፈው ሙፍራቱን ቅራአችን እንግዲህ እኛ بالتخفيف وفتح الراء ነው مقدمون الى فرط ማለት እኮ ያ ሸባብ ለዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም انا فرطكم ብለዋል ምን አረጋለሁ ማለት ነው ቀደም ብዬ እዛ ሐውዴ ተጠብቃቸዋለሁ እንዳትغيሩ እንዳትበድሉ የኔን ፈለግ ተከትላችሁ ከመጣችሁ እዛ ተሪዱን علي الحوض የቀየረ እንግዲህ ሱቀን ቡዕደን ይባላል ስለዚህ በዛ በሳቸው ፈለግ ላይ አላህ ያስብታል ሙፍራቱን በዛ ይፈስራሉ አንዳንዶቹ ሙፍሪጡን بالتخفيف والكسر የሚቀራሉ ወሰን ድንበር አላፊዎች ናቸው بكفرهم ومعاصيهم مفرطون يقرሩ ይኖራሉ بترك الأوامر وارتكاب النواهي مقصرዎች ናቸው የታዘዙትን አልሰሩም ዱንያ ላይ እንዲሁ مفرطون ሆኖም منسيون مضيعون في النار ወያይባልም ስለነሱ እሳት ውስጥ ይጨመራሉ እዛው ይረሳሉ ስለነሱ ጉዳይ ማንንም የሚያነሳ የለም لحقارتهم وهوانهم على الله سبحانه وتعالى اسال الله السلام تالله بالله ملالله الى الله سبحانه وتعالى لقد ارسلنا برغت لكنا الى من قبلك كانت بستفيت ودالو ማህበረሰቦች لكنا فزين لهم الشيطان لنذا امموች لهم እንግዲህ ወደ ኡማም ነው የሚመለሰው ሸይጣን ለነሱ ሸላለመላቸው اعمالهم መጥፎ ስራዎቻቸው فهو وليهم اليوم ዛሬ ዕለት يوم القيامه የነሱ ወዳጅ ረዳታቸው ሸይጣን ነው እንግዲህ ዛሬም በዱንያም እኮ ወልያቸው እሱ ነው لكن ነቲጃው ግልጽ የሚወጣው መቼ ስለሆነ እዛ ስለሆነ فهو وليهم اليوم ولهم لنሱ አላቸው عذاب أليم አሰቃቂና አሳማሚ የሆነ ቅጣት አላቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ እንግዲህ የመጀመሪያው ተስተባበልከው አንተ አይደለህም ተስሊያ ይባላል ለነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካንተ በፊት ወዳሉ ሩሱሎች ኡማሞችም ሩሱሎች ልከን እነዛ ሩሱሎች ተስተባብለዋል ኡማሞቻቸውን ሸይጣን ያጠመመ የሸይጣንን ዊላያ አላ ዊላየት الرحمن መርጠው ሩሱሎቻቸው አስተባብለዋልና አንተም ብትስተባበል ካንተ በፊት ያሉ ወንድሞችህም ተስተባብለዋል فبهداه مقتديه ነው ተስሊያ وما انزلنا على وردنا عليك الكتاب وانت لا قرآننا على وردنا الا لتبين لهم الذي اختلفوا فيه ሚጋጩ ሚናጩ ሚለያዩበትን ልታብራራላቸው እንጂ وهدى لممريا اجل እንጂ ورحمة لزنة اجل እንጂ لقوم يؤمنون لم يامنوا سوች منتفيዎቹ እነሱ ስለሆኑ ነው እንግዲህ لتبين ይችላልቱ ለማታለል ስለሆነ هدى رحمة يتنصبوا على محل لتبين تعاطفا كل تبين معنى يمفعل من اجل
معنى فلذا على محله تعاطف وهدى من هنا بايهون يا شباب هدى من لو فتحتين عدلم علامة النور يمثل لك ستة هدى علامة النسبي فتحتهم ظاهرة كوانلو مقصور سلوانا مقدرنا على الألف المحذوفة لالتقاء الساكنين እንግዲህ የሚበርዘው ማዕጡፍ عليه ላይ ነው ነስቡ ማለት رحمة الله بحركات ظاهرة ስለሚተዓረብ የተነሰበው ያው በማዕጡፍነት لتبين ባለው محل ላይ تعاطف ومفعول من أجله بمهن في النسختين لا يوجد تفسير للآية 64 ولعل المؤلف رحمه الله صح عنها لأن لابتوب ويزانيو لا تفسروا كاغنيه تفسيره ليس من الشيخ عندنا سوچ كو الشيخ تفسير كاون بفيت تنبيه እንዳረግነው في مطلع التفسير تدخل አርገው ከሼክ አለመሆኑንም ሳይነብሁ ምን ያረጋሉ ኢዳፋት ያረጉ ሰዎች አሉ እዚህ في النسخ تفسير መጀመሪያው ላይ ስለዚህ ይሄ አያ من الشيخ ምን አልተደረገም አልተብራራም ወላአለሁ ነሲየ ተፍሲራها صح አንዳንድ ንስኻ ላይ ምን ታገኛለህ ይያልን ነው ተፍሲር السعيد ላይ كنا هون يقرأهاتن آيات من تيارك تاجنيال سيفسرات التفسير ليس من الشيخ رحمه الله والله الله أنزل من السماء كدامنا ورد ماء وها ورد فأحيا به الأرض بعد موتها فالزاب دم بوها سبب مريتن هي ودرج كدرج أجبها لا إلى موت الأرض يبصها وتشققها ከሞተች በኋላ ህይወት ዘራባት ነፋባት ያንን ያደረገ እንግዲህ እናንተንም ከሞታችሁ በኋላ በመቀስቀስ ላይ ቻይ ነው ان في ذلك بذ لآية تأمر الله لقوم يسمعون يا الله حجوجك يا الله الكتاب ለሚሰሙ ሰማዕ ቀቡል በእኛ አንድነት በእኛ ቻይነት ሙታኖችን ለመቀስቀስ ተአምር አለበት ባይሆን ለሚሰሙ ሰዎች የሚጠቀሙት እነሱ ስለሆነ وإن لكم لن أنتالاتوا إلى الله سبحانه وتعالى في الأنعام بانساساوات لعبرة عبرة اللاتو ما استنتنا اللاتو هلال نسقيكم منا تتاتو سنون مما في بطونه ذا أنعام استكالو من بين فرث ودم كفرسنا كدم مكاكل لبنا وتت خالصا تريت على سائغا للشاربين لم يتطو سوچ مواطو غر يهونه سيهون وي يهونه نعت بعد النعت اليوم نسقيكم እኛ قراءتين من الرباعي دي انعام يا شباب الانعام في هذه الايه ذكر نسقيكم مما في بطونه ليلة آية وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون ما قال في المؤمنون زال يدقم من عرقة النثى يتشال البلاغ أنعام يذكر ويؤنث دليل لتذكيره آية النحل ودليل لتأنيثه آية المؤمنون እንዳንዶቹ እንግዲህ እስመል ጅንስ አርገነው ነው አያስፈልግም ወደዛ መሄድ እስመል ጅንስ ሆኖ ነخل እንደሚለው ነخልም እኮ ምን ይሆናል ብለናል يؤنث ويذكر بخلاف النخيل نخيل كهونه يلزم تأنيثها إلال أعجاز نخل منقعر من الله أعجاز نخل خاوية سيذكروا أعجاز نخل بلو منقعر على منقعرة سائل أعجاز نخل بلو خاوية النثر إم أنعم من دزانو خلاف النعم النعم مذكر لا غير لال لأنه نعم مفرد هنا أنعام جمع كهنا يلزم تأنيث الأنعام قالوا هذا ليس بلازم جمع كونغري يا شباب بشرط كونه جمع تكسير من يتشال البلنا تأنيثهم يتشال تذكيرهم يتشال دزا كونوا ملحا جمرا انقدي هينا اندزا
فاعل جمع سيهون فعل لا على ما يقبا ملنا لصاحب ملحة الإعراب الحريري من الالو تعالى ما بعده تارقوا على فعل كفلك الالو وإن تشاء فزد عليه التاء نحو اشتكت عراتنا الشتاء اشتكى عراتنا متشالال اشتكت عراتنا للشالال سلزيهم أنعام اسم الجنس بيهون حقيقة جمع بيهون جمع التكسير سلوانا يتذكر يتأنس على ستأنس بمعنى الجميع يهون على نوم جمع سيتذكر بمعنى مجموعة ملو كلمة انقدي مؤنث سلوانا እና እንግዲህ አንዓም ላይ ኢብራ አላችሁ መገምገሚያ ማስተንተኛ እንግዲህ የፈርስ የሚባለውና ደም የሚባለው የክተኒፋን ለበን አንዱ ከታች አንዱ ከላይ ወተቱን ምን ያረጉታል አከበው ይዘውታል ومع هذا ከዛ ከፈርስም ከደሙ ሽታም ሆነ ከለርም ሆነ ጣም ለበኑ ላይ ምን አይሆን አይገኝ طبيعي هن ما درك يتلم يا شباب الحكم والحاكم انه هن يرى كذلك الله سبحانه وتعالى وصفه بانه سائغ للشاربين ولذلك قيل لم يغص احد باللبن باللبن يعني سو تايت يتاوقم بلال جربنا لبن والحديث مكررتنا نبياتنا صلى الله عليه وسلم في جامع الترمذي اسالفنا حديث وفي غيرهم من هنا من أطعمه الله طعاما يلالو فيما معنى الحديث الله مجيب يمجبوا سو بلتو سيابقى من يبل يلالو اللهم الحمد لله بالله الحمد لله اللهم بارك لنا فيه وأطعمنا خيرا منه يبلال ومن سقاه الله لبن قنا الله كاتته من تلاله اللهم بارك لنا فيه وزدنا منه غذاء طعام شراب ميون السنو يتستكاهون እንግዲህ የሰበተው ለበን ካገኘ ወተት ማለት ነው بمقام الشرابም ነው وبمقام ምንድነው ነው ይላል ጣዓምም ነው የምግብንም የመጠጥንም ቦታ ይሸፍናል እና ይሄንን ያደረገ እነዛ ሳይቀላቀል እንደዛ ያወጣላችሁ ጌታ እኮ አላህ ነው ስለዚህ እሱን በብቸኝነት ዒባዳ للتارقوت ميقبا والسنة ومن ثمرات النخيل أي كنخيل فريوج والأعناب كأعناب كوينوش مالتنا فريوج تتخذون منه تسوتي زالاتشو سكرا እንግዲህ የሰከር على ظاهره تفسره የሚያሰክር ነገር قبل نزول التحريم والنسخ كسو بستفيت ነው ብለዋል አንድ ተፍሲር ورزقا حسنا ውብ የሆነ ርዝቅንም ትይዛላችሁ إن في ذلك ይሄንን በማድረጉ الله سبحانه وتعالى لآية لقوم يعقلون ለሚረዱ ለሚያስተነትኑ ሰዎች ተአምር አለበት በማለት يمتن الله سبحانه وتعالى ስለዚህ እንግዲህ ሰከረን ቅድም እንዳልነው ነው من ثمرات جار مجرور እንግዲህ አንዳንዶቹ በሚማ የሚያጥፉት አሉ نسقيكم مما في بطونه ይሄ ሚማ የنسقيكم معمول አይደለም የሆነው ይሄው من ثمرات የሚለው በማን ሊተዓጠፍ مما في بطونه ባለው ሊተዓጠፍ ወይ ደግሞ ومن ثمرات النخيل تتخذون بالو لنتلت منه لمما توكيد له ولا تكونوا لجار مجرور تتخذون منه مما ومن ثمرات ملو لا تتخذون معمول كون منه عند توكيد تدغمو له ሌላ ምዕራብ ይዘክራል ለተጣለፊል مفعول አርገው من ثمراتንም የሚያርበው ይኖራል ይሄ نسقيكم ያለው መርቶ ለው መስዋርጀህ ነው በنسقيكم معمول ላይ ማعطፉ ሌላ በስሩዮች የማይስማሙበት መስአላ መሐሉ አለ ይሉና ይሄ نسقيكم ያለው ይመራና እዚህ ومن ثمرات النخيل ካለው በፊት ምን እንቀድራለን የሚለው نسقيكم ቀሪና ሆኖ
نسقيكم يالي يقدرال سنت إعراب هنال نسو بسو يعربال الناس سكرا تفسير لا ينالن إن شاء الله يتلمدوا مشهور تفسيره سكر ظاهر على الزا إسكارون وما أسكروا انقدي امتن الله به قبل أن يحرمه وينسخه وعلى لي درجة بدرجة درجة بدرجة بتلي الآيات المائدة يمترشا انقدي خمر حرام يدرجك آية الصانات انتهينا له كذاب وحالا ايه تحريم سيحون انقدي النحل من دينات سلال مكية سلوانج على الزا سكرا مالت ليلو تفسيرو ايه انقدي طريا تزت نخيلنا تعنب ما يسكر كهنوت متطع لميتطع ነገር አለ ለዚህ የሆነ እሱን ነው የተፈለገበት ሪዝቀን ሐሰናን ማለት ደግሞ ጦልየን የሚባላው ሸቱ ወሪዝቀን ሐሰናን ሸቱ ነው የሚባላው ሰከረን ማለት ደግሞ ከዛ አልፎ ምንም ያረጉት አሲር العنب እንግዲህ ጭማቂ ምናምን ምንለው በሱ ምትናን ያረገ ነው ينجي إسكارنا السوتشتو بداجلم يلالو وسيشير المفسر إلى هذا وسوف يميل إلى ترجيح التفسير الثاني وأوحى ربك جته وحي ورد وحي إلها من إلال مريه وحي في أوائل الرحيق المختوم أسلفنا في السيرة لسنت ندمي كفل مراجعة ما أدركنا شباب أقسام الوحي بعد المفسرين بتفسير هذه الآية أقسام الوحي سوست بكيلال وحي كلام ووحي منام ووحي إلهام ووحي الله إلى النحل وحي إلهامي الله سوقاتنا إرشاد درجات وأوحى ربك يتاه وحي الإلهام أورد إلى النحل ودنب أن اتخذي أجيب مالت من الجبال كتراراوج ككوربتاوج لالو بيوتا بيتوچين يازيبلو إلهام أسوقات እንግዲህ أوحى فيه معنى القول دون حروفه عن مفسرات هنا اللي እንደዚህ ሲሆን ብለናል أوحى فيه معنى القول دون من يتبالغ ስለዚህ أن كونات لالتقاء الساكنين تكسران أي تخذين تفسيري ومن الشجر كزافوچم بيتوچين ياجي ومما يعرشون الناس كميكبوتم ይላሉ ሰዎች ከሚሰሯቸው ነገሮች ቤትን ያጂ ብሎ الله سبحانه وتعالى وحي إلهام وحي ورد ودن ومن في المواضع الثلاثة للتبعيد እንግዲህ من الجبال ያለች አንዲ ሚን ومن الشجر ሁለት ሚናት ومما مكمنات نونوا من تقلبطال ميم هنا ما موصولايت ላይ ተዳግማ ነው ስለዚህ ሁሉም ቦታ ሚኒቱ ምንድናት ነው ምንለው ተብዒድያና لأن النحل እንግዲህ ሁሉም ጅባል ላይ ማራት ታረጉ የተለወሰኑ ተራራዎች ላይ ነው የምትገኘው ማጓ ምናምን ይያሉ የሚሉት ነገር አለ እዛ ላይ ተሰራለች ዋሻ ምን ሲኖረው ዛፍም ሁሉም ዛፍ ላይ አይደል ይሄ ዛፍ እንግዲህ በተለይ እንግዲህ ቀዲም ከሆነ አንዳንዱ ዛፍ ውስጡ ይቦረቦርና ምን ይሆናል ሙጀወፍ ይሆናል እዛ ላይ ምን ይገባበታል ንብ ይገባና ያንን ማሯን ታረጋለች እዛ ላይ ومما يعرشون ያው በኒ አደም ከሚገነቡት ማለት ነው ከሚሰሩት ይሄ የታወቀ ነው ሁሉም ላይ ምኳ አትገባም ለተብዒድናት ዝህም ላይ ቀፎ እንግዲህ ይያሉ የሚሰቅሉት አለ ቀፎ የምታውቁ ከሆነ 10 ሰቅለ ከሆነ ሁሉም ላይ ገባም ይችላል ወይ ደግሞ አምስቱ ሶስቱ ላይ ምን ታረጋለች ትገባለች ማር ታረጋለች ሌላው ስለዚህ في المواضع الثلاثه لتبعدنات مين ثم كلي كذابي لا تعالى الله سبحانه وتعالى من كل الثمرات كيف رافريو هلا እንግዲህ አበባ ነው የምትቀስመው ይላል فاسلكي ግቢ سبل ربك የጌታሽን መንገዶች اضاف السبل اليه مالكنا خالق እሱ ስለሆነ ያገራላትም እሱ ስለሆነ ذللا እነዛ መንገዶች የተናነሱ ሲሆኑ ላንቺ ولو توعرت على غيرك
ይላሉ ነቅል ላይ እንግዲህ ሲነግሩ ካንቺ ሌላ ባሉ ሐሸራዎች የምትጠና የጠናይ መንገድ እንኳን ብትሆን ላንቺ ምን የሆነች ስትሆን የገራችልሽ ስትሆን ወይ ከፋዒሉ ሐል ነው ዙሉለን ማለት ሙጢዓተን ሙንቃደተን ለኛ ትእዛዝ እጅ የሰጠሽ የታዘዝሽ ስትሆን የኛን ትእዛዝ ያልخلفሽ ስትሆን صاحب الحال ማለት ትሆን ያኢቱ ኩሊ ምን ላይ የገባች ያخرج የሚወጣ ሲሆን من بطونها ከሆዶቿ شرابን መጠጥ مختلف الوان ከለሮቹ መልኮቹ የተለያዩ የሆኑ መጠጦች ይወጣል ከሆዷ ማርኩ ብዙ አይነት ነው ያለው አብየድ አለ አስፈር አለ አህመር አለ ይለያያል እንግዲህ اختلاف ላይ ሙፈሲሮች ብዙ ይላሉ እዚህ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala አልዋኑ مختلف ነው የዛየማሩ አልዋኑ مختلف የሚሆነው እንግዲህ የምትቀስመው አበባ ከለሩ ምን ሲሆን ስለሚሆን ይለያያል ነጭ አለ የነጭ ምን ሆኖ ይወጣ ነጭ ይሆናል የአስፈሩም አስፈር ይሆናል የቀዩም ቀይ ይሆናል فيه እዛ ሸራብ ውስጥ ሽፋኡ للناس ለሰዎች መድኃኒት አለው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ ማር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል አላህ በሽታን አላወረደም إلا وأنزل له دواء علمه من علمه جهله من جهله تداووا يا عباد الله قالوا بوالا يهدنا تداوي يتشالال በተለይ እንግዲህ ሽፋ በሶስት ነገሮች ነው ኢብኑ አባስ የሌላም ሰሃቢ ሐዲስ ከነዛ መሃል ከሶስቱ ማን ተዘክሯል ሸርበት ዓሰል ማር መድኃኒት ነው ደሊሉ ይሄ አሁን ምን ቀራው አያና አሐዲስ كثيرة ባን እንግዲህ መድኃኒት ሲሆን ያ ሸባብ አህሉ ተخصص ወደነሱ ይመለሳል አንዳንድ ጊዜ ሲርፈን ብቻውን መድኃኒት ሊሆን ይችላል ማር አንዳንድ ጊዜ ደግሞ ምን ያስፈልገዋል ወደሱ የሚቀመምበት መድኃኒት ሊያስፈልገው ይችላል ሐበተ ሰውዳ ላይ እንዳል المهم فيه شفاء للناس መድኃኒት ለሰዎች አለ ዛማር ላይ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala وصفه بهذا ابن عمر كان يستشفي بالعسل لكل الامراض عملا بعموم هذه الايه ሳቸው ማንኛውም በሽታ ላይ ምን ያረጉት ነበር ይላል ሲያማቸው ማር ይተቀሙ ነበር ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቂሷ ሰልፈናል ሰውየው በሆዴን ወንድሜ ሆዱን አመመው እስኪ አሰለን አሰል አጠጣው ሲያጠጣው ጨመረበት እንግዲህ ይስሃል ነበር መጥቶ አጠጥቼው ነበር ጨመራል አላህ እውነቱን ነው ያንተ ወንድምህ በጥን እንግዲህ ችግር ይኖርበታል አሁን ማጠጣው አሉት አጠጣ ዳነ በኢዝኒላህ Subhanahu Wa Ta'ala አንዳንድ ጊዜ እኮ ያሸባብ ይሄ መድኃኒት የሚባለው ነገር እኛ ሙስታጅሎች እኮ ነው አጁል ብሎናል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ኪሚያዩም አሁን ሄደዛ ዶክተሩ ዘንድ እኮ ብዙ ጊዜ ተከታተል ሊልህ ይችላል አይችልም ያሸባብ አመታት ሊያዝህ ይችላል ይሄም እንደዛው ነው በተለይ ማር በሆድ ህመም ላይ ከሆነ ያንን ውስጥ ያለውን ነገር በሽታውን ምን ካረገህ በኋላ ነው ይወጣል ውስጥ ያለው ቆሻሻ ምን ይሆናል ነው ምን ላሸባ ይወጣና عن طريق الاسهال ከዛ በኋላ ሽፋ ይመጣል بإذنillah Subhanahu Wa Ta'ala እና አላህ ያለውን መሰደቅ ነው ያለብን إن في ذلك ይህን በማድረጋችን ለአየተ لقوم يتفكرون ለሚያስተነትኑ ሰዎች ተአምርና ማስረጃ አለበት አንድ ለመሆናችን በሁሉም ነገር ላይ ቻይ ለመሆናችን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala والله الله خلقكم يفطراችሁ እሱ ብቻውን ነው ከሱ ሌላ ኻሊቅ የለም ثم يتوفاكم لانتهاء اجالكم አጀል ውሳኔያችሁ ሲደርስ ደግሞ የሚገላችሁም እሱ ነው ወንንኩም ከናንተ ውስጥ አለ ማን ይረዱ ሚመለስ ኢላ አርዘል العمر አخص ወደሆነ ኑሮ እንግዲህ ወደ ማረጥ ማለት ነው لكي لا يعلم لا يوق زندا لا مسير لا ያረጋት بعد علم ካወቀ በኋላ شيئا አንድንም ነገር لا يوق ዘንዳ እንግዲህ ሸባብ አንተ የተባለ ሰውዬ እድሜው
ከቆየ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ استعاذ من ان يرد الى ارذل العمر ብዙ ነገሮች ነቅሶች ስላሉ አርዘልም ተብሎ ስለተጠራ እንደዛም ይሆንም አላሉ ነብይ ማነው አላህ Subhanahu Wa Ta'ala ወደዛም እንደገና ወደ ህፃንነት የሚመለስም ይኖራል ان الله عليم قدير الله Subhanahu Wa Ta'ala አዋቂ ቻይ የሆነ ጌታ ነው የሚያስነው እሱን የሚያመልጠው የሚያልፈው ነገር يلم بمالت الله سبحانه وتعالى ينقرنا ونعود إلى تفسير الشيخ رحمه الله قول الله تعالى ويجعلون لما لا يعلمون نصيبا مما رزقناهم إلى آخر الآيات يخبر تعالى عن جهل المشركين كاقاريوج ما هي منت وظلمهم كبدلاتهم يستواوك ينقرن وافترائهم على الله الكذب بلتم بالله لا كما اكتفاچو ينغرنال وانهم يجعلون لاصنامهم التي لا تعلم ولا تنفع ولا تضر እንግዲህ لما لا يعلمون واو لمن يملسوت ነው الشيخ السعدي للاصنام اقتصر على هذا بلن نصيبا يجعلون لا له እንግዲህ مفعول مما رزقهم الله وانعم به عليهم الله ከሰጣቸው ሲሳይ ካጣቀማቸው ኒዓማ ለአስናም ለማጥቅም ለማትጎዳ ምንም ለማጣው ድርሻ ያደርጋሉ فاستعانوا برزقه على الشرك به الله በሰጣቸው ሲሳይ በሱ ላይ በማሻረክ እንግዲህ ታገዙ ይሄ ጀህላቸውና ዙልማቸው ፍትራቸው ነው የሚማራ وتقربوا به اي برزق الله الى اصنام منحوته የተጠረበ ማለት እኮ ምን ተማዝ በመጥረቢያ እንደዚህ ጠርቦ በሚፈልገው ቅርጽ አድርጎት አላህ ከረዘቀው ሲሳይ ለሱ ምን ያ هذا لشركائنا طيب ይሄንን ያረጋሉ تعبدون ما تنحتون مثلا في الصافات في قصه ابراهيم الخليل عليه السلام ራሳችሁ በመጥረቢያ ጠርባችሁ እሱን ታመልካላችሁ ሆይ عجيب كما قال تعالى وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله الآية كما مضى في الأنعام تالله لا تسألن عما كنتم تفترون ويقال الزمل النس انقدي توبيخا من البالال وذما لهم الله أمركم بهذا أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة فيعاقبهم على ذلك أشد العقوبة آمين بما درجاتشو በጣም የበረታን መቀጫ አላህ ይቀጣቸዋል ብሎ ይነገረና ويجعلون لله البنات حيث قالوا عن الملائكة العباد المقربين ወደ አላህ እንግዲህ የተቃረቡ የሆኑን ስለሆኑ መላእክቶች ምን ስላሉ ነው انهم بنات الله ينالو ولهم ما يشتهون اي لانفسهم الذكور እንግዲህ እንደቀድሞ ያራብ ነው ማን البنات ባለውም ታጠፍና اي لانفسهم الذكورا ما يشتهون ان لهم مبتدانا خبر ካደግና اي لانفسهم الذكور حتى انهم يكرهون البنات كراهة شديدة فكان احدهم إذا بشر بالأنثى ظل وجهه مسودا في تنقدي يتقر يهونال من الغم الذي أصابه ካገኘው ከነካው ጭንቅ የተነሳ ፊቱ እስከመጥቆር ድረስ ይደርሳል وهو كظيم أي كاظم على الحزن والأسف ያመቀ ይሆናል ማለት ነው እንግዲህ ትካዜውንና ጸጸቱን ዝኮ على سبيل التوبيخ ነው እዛ يوسف لا يمكن فالكظيم تفسيره وتولى عنهم وقال يا أسف على يوسف وبيضت عيناه من الحزن فهو كظيم مدحنه زلاي دقمو قدحان والكاظمين الغيظ والعافين عن الناس في آل عمران أواخر آل عمران الظالم لايم عباده المتقين من يارق يا مسجن زلاي كن قدحان للمش طيب እንዴት ሴት ይወለዳል ብሎ ውስጡ حزنና አሰፍ ታምቆ ተሞልቶ በዛ በቁጫኔ የተሞላ ይሆናል إذ بشر بأنثى
إذا من النسخة نرى لنا إذ. وحتى إنه يفتضح عند أبناء جنسه يعد هذا فضيحة سو مهل من هو ممكن لا قديت الله تقالت كنبلو فضيحة رقوي قطروا ويتوارى منهم من سوء ما بشر به ثم يعمل فكره ورأيه الفاسدة فيما يصنع بتلك البنت التي بشر بها أيمسكه على هون أن يتركها من غير قتل على إهانة وذل مع إهانة نقول إهانة له للوتشملوت هوان والهون هو الهوان نقول اللغة لبعض العرب يارقوت الهون كلهم من مسمى مبتقين هوان هوان مالت ذل مالت ذل ذل ده الزهان ليه توارد جالو ده توارد كليازو ويه توارد ستوتانو ده توارد السليازو إهانة نقول وهنا قالونا على إهانة تنشاس تجر على هوان أم يدسه في التراب أي يدفنها وهي حية وهو الوعد الذي ذم الله به المشركين لما تعلمنا في التكوير وإذا الموءودة سئلت سيراو لايم بلنا الأول من وعد معنا موءودان دقمو إنقاذ يارقو كذاو كأهل الجاهلية يكون فكاكرا لكو يهون سوية إني موءودان إنقاذ يارقو سوية لجنن بلو بشعر مناله وحك له أن يفتخر بها ناس آية والتأي مجمرة يسو طيب ألا ساء ما يحكمون إذ وصفوا الله بما لا يليق بجلاله بالله زمان قدي بما يقبى بما يتقى نقر سلا والصف من نسبة الولد إليه بما لا يليق على تفسر ثم لم يكفيهم هذا نسبة الولد إليه الوقعتشون حتى نسبوا له أردأ القسمين وهو الإناث التي يأنفون بأنفسهم عنها ويكرهونها راساتهم يكوروا درا ميزاتهم لا الله رقوا واندل النسار فكيف ينسبونها لله تعالى فبئس الحكم حكمهم ولما كان هذا من أمثال السوء التي نسبها إليه أعداؤه المشركون قال تعالى للذين لا يؤمنون بالآخرة مثل السوء أي المثل الناقص ودل بحر للنسون والعيب التام يتمولى هنا نور للنسون ولله المثل الأعلى وهو كل صفة كمال وكل كمال في الوجود فالله أحق به من غير أن يستلزم ذلك نقصا بوجه لذانهم يا شباب كمالنا يتبالى نقر كله في الوجود مع أنه أولى منه الله المثل الأعلى لله يعني الناس بتكو بأي وجه من الوجوه لا الله من آياسيز ميالنا نقص آياسيز وله المثل الأعلى في قلوب أوليائه وهو التعظيم والإجلال والمحبة والإنابة والمعرفة إهما له في قلوب عباده وأوليائه وهو العزيز الذي قهر جميع الأشياء وانقادت له المخلوقات بأسرها تبقى بزقزي ولا ناتل انقدي تزاد في التوكيد جميعها مالتنا بأسرها بعينه لمن لو كان جاء زيد عينه نفسه للنبرقنا عندنا دائما يباله هذا الكذب بعينه هذا الصدق بعينه لا لكنا نجز تقبل توكير الله بأسرها هنا يقباتشو من الناس ياتش راسوانا طيب الحكيم الذي يضع الأشياء مواضعها لائقة بها فلا يأمر ولا يفعل إلا ما يحمد عليه ويثنى على كماله فيه فقوله ولو يؤاخذ الله الناس بظلمهم إلى نهاية الآية لما ذكر تعالى ما افتراه الظالمون عليه بس لا يكتفتن بلد يا وسال لنجزه ذكر كمال حلمه وصبره يا الله شلوتا صبروا بطعم يتمعلى مهولن إذا آية لا يذكر له فقال ولو يؤاخذ الله الناس بظلمهم من غير زيادة ولا نقص الزوب الظلمات شو لك الكون دي عالم بيأتفوق الله سبحانه وتعالى وهو غير ظالم سراو من النوم يهونوا جزاء من الحديث على ما ترك على ظهرها من دابة أي لأهلك المباشرين للمعصية
በቀጥታ እንግዲህ ወንጀል የፈጸሙትን ያጠፋ ነበር وغيرهم من انواع الدواب والحيوانات ሌሎችን فإن شؤم المعاصي يهلك به الحرث والنسل نزاكون ولا تفسدوا في الأرض بعد إصلاحها لا تفسدون لا سالفنا شؤم المعاصي لليلا مترفال طير في وكرها بظلم ومعاصي ابن آدم للتموت تشلال نزاكون وانجل تبزى تلي يتوسن وانجلوك سبب لانحباس المطر هنا بلا النبيات صلى الله عليه وسلم مطر كلل دقمو حشرات انصصاو كل من هنا يهلك ولكن يؤخرهم عن تعجيل العقوبة عليهم قطعتن تولو كما تمافاتن እንግዲህ ያዘገያቸዋል لاجل مسمى وهو يوم القيامه فاذا جاء اجلهم لا يستاخرون ساعه ولا يستقدمون فليحذروا ما داموا في وقت الامهال እንግዲህ መዘግያ ሰዓት ዱንያ እስካሉ ድረስ ይጠንቀቁ ማለት ወደ አላህ በመመለስ የአላህን ትእዛዝ በመስራት كلكلوا قبل أن يجيء الوقت الذي لا إمهال فيه وقوله ويجعلون لله ما يكرهون إلى آخر الآيتين يخبر تعالى أن المشركين يجعلون لله ما يكرهون من البنات عندنا قد من دال ومن الأوصاف القبيحة وهو الشرك شركنا من قدي أسقيامي أسقيافي وهنو باهرياتوچ إلا الله يرقال الناس ميتالوت وهو الشرك بصرف شيء من العبادات إلى بعض المخلوقات التي هي عبيد لله فكما أنهم يكرهون ولا يرضون أن يكون عبيدهم وهم مخلوقون من جنسهم جملة معترضة شركاء يلا يرضون معهم لهم فيما رزقهم الله فكيف يجعلون له شركاء من عبيده نقدهم ملو فكما أنهم يكرهون عندما يطالوا ولا يرضون عندما يودوا أن يكون عبيدهم الناس باروች ሊሆኑ وهم مخلوقون من جنسهم ናቸው እኮ ያጀበ كلكم لآدم وآدم من تراب እነዛ ከነሳ ከራሳቸው አላህ መስል የለው ግን ባሮች አንተ እንኳን ወራዶች አርገህ ብታያቸው የተፈጠሩት ካንተው ጅንስ ናቸው እነዛ ካንተ ጅንስ የሆኑት ሹረካ ሊሆኑ መጥላታቸውና ሹረካ ሊሆኑ አለመውደዳቸው ጋር ለአላህ ምን ያረጋሉ ይሄን መጥላታቸው ጋር አምሳያ ለሌለው ليس كمثله شيء وهو السميع البصير ለሆነው ጌታ የሚጠሉትን ለራሳቸው ሹረካ ያደርጋሉ لهم فيما رزقهم الله فكيف يجعلون له شركاء من عبيده شركاء መሆናቸውን እንደማይወዱ ለእንዴት ለአላህ ሹረካ ያደርጋሉ ከባሮቹ وهم مع هذه الإساءة العظيمة ይሄን እንግዲህ ከባድ የሆነ አጸያፊ ስራ ማስከፋታቸው መስራታቸው ጋር تصف ألسنتهم الكذب أن لهم الحسنى أي أن لهم الحالة الحسنة في الدنيا والآخرة فمن فسروا يا الشيخ الحسنى للعموم يدين لزانو أصل لزاقن مقابلتها بأن لهم النار باله من موهنوان يسيزات طيب ولكل وجه رد عليهم بقوله لا جرم أن لهم النار وأنهم مفرطون مقدمون إليها እንግዲህ ለነሱ ነው የተዘጋጀችው ያ ውሳኔው እንደደረሰ ቀድመው ንዙላቸው እንግዲህ እዛው ጀሃነም ቀድመው ይገባሉ ማኪሱነ فيها غير خارجين منها أبدا የሌሎችንም ተፍሲሮች እንግዲህ ያመጡልን አንዳንዶቹ ሙፍረጡን መንሲዩና ሙضيعون فيها ይላሉ አሁን ማኪሱና ያው ነው እኮ غير خارجين منها ያው እንሱ فيها وضيعوا بين تعالى لرسوله صلى الله عليه وسلم أنه ليس هو أول رسول كذب فقال تعالى تالله لقد أرسلنا إلى أمم من قبلك رسلا يدعونهم إلى التوحيد فزين لهم الشيطان أعمالهم فكذبوا الرسل وزعموا رسلاتهم እንግዲህ ካስተባበሉ በኋላ ምን ወገቱ أنما هم عليه ሽርካቸው ኩፍራቸው هو الحق المنجي من كل مكروه المنجي مال المنجي حركوا علينا جيمون بالتشديد والكسر ينجى اسم الفاعل هنا وانجام كونه المنجي
وأن ما دعت إليه الرسل عليهم الصلاة والسلام فهو بخلاف ذلك يعني بلوال كان تبفيت يالوت فلما زين لهم الشيطان أعمالهم صار وليهم في الدنيا نغير صار نعمت الدنيا وليهم نو من لنا رجوم قدي خبرانه محكي له فهو وليهم خبر كونه آية على ساتشوجن من عمته صار كون قدي هو الله سما ومن حيث الإعراب ولي من النبر من كارا طيب وليهم من كارا في الدنيا فأطاعوه واتبعوه وتولوه سنت عززوا تكتلت وداج ارغوا يازوا افتتخذونه وذريته اولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا كما سوف ياتي ان شاء الله في كهف ولهم عذاب أليم في الآخرة حيث تولوا عن ولاية الرحمن كالله ولاية انقدي سلافة نقاتوا جربا ستو سلراب ورضوا بولاية الشيطان فاستحقوا لذلك عذاب الهوى لذة درجتاتشو የሚያሳንስን ቅጣት የተገቡበት ምክንያት ይሄ ነው وقوله وما أنزلنا عليك الكتاب إلا لتبين لهم الذي اختلفوا فيه وهدى ورحمة لقوم يؤمنون قدم ذكرت في النسختين نسخة ألف ونسخة باء مالتاتشو لا يوجد تفسير للآية 64 ولعل المؤلف رحمه الله سها عنها يفسر النسخة يا زاد ليل ها سلازم من بيالو قدم ها ስለዚህ እዚህ ላይ ተንቢህ አለ في مقدمة التفسير እዛ ላይ ታያላችሁ የተቻለው ነማዘጅ ምን ቦታ ላይ ያልፈሰሯትን እንደፈሰረኩ ይዘክራሉ አንዳንድ ቦታ ደግሞ ምን ሊያደርጉ ይችላሉ ሊረሱም ይችላሉ ይችን አያ ማየት ተረስታለች ተዘክራለች ሼክ ሳይፈስሯት بعد من اعتدى على تفسيره يفسرات آيات كملوت نماذج ذكرواتا للذكراتم يتايل إن شاء الله الزابط عليه 64 آيات في النحل تذكر الله تذكرهم تايلات طيب وقوله والله أنزل من السماء ماء إلى نهاية الآية نقول لقوم يسمعون لشرحوا لنا عن الله مواعظه وتذكيره لم يسموك الله يا الله مكروچنا قصاتيوچ لم يمكروا تأمرنا مسرجا الله يسمع الله لو معمولكم عن الله بدون يشرح فيستدلون بذلك على أنه وحده المعبود يعني هذا الرجل እንግዲህ ከሰማይ ከዳመና ውሃ አውርዶ መሬትን ከደረቀች ከሞተች በኋላ ሄው ያደረገ ሊገዙት የሚገባው እሱ ብቻ ነው በሚል ላይ استدلال ያደርጉበታል الذي لا تنبغي العبادة إلا له وحده لأنه المنعم بإنزال المطر وإنبات جميع أصناف النبات وعلى أنه على كل شيء قدير بمهنم استدلال يا رجال وأن الذي أحيا الأرض بعد موتها قادر على إحياء الأموات وأن الذي نشر هذا الإحسان يعني نقول رحمة زناب لذو رحمة واسعة وجود عظيم على خلقه وعليه وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه إلى آخر الآيتين أي إن لكم في الأنعام التي سخرها الله لمنافعكم لأن أنت تكمل شاقرات لعبرة تستدلون بها على كمال قدرة الله وسعة إحسانه بقو يصفى بمهننا چلوتاو يتموالى بمهنو لا استدلال تارقال الله حيث أسقاكم من بطونها على المشتملة ياتي بطون على الفرث والدم فأخرج من بين ذلك لبنا خالصا من الكدر كاد فراش نجر كله يتأرى سائغا للشاربين للذته ولأنه يسقي ويغذي سقي منه غذاء منه فهل هذه إلا قدرة إلهية لا أمور طبيعية يا الله قدرة أنجي ليلانات أمور طبيعية يدلتشين فأي شيء في الطبيعة يقلب العلف الذي تأكله البهيمة والشراب الذي تشربه من الماء العذب والملح لبنا خالصا سائغا للشاربين أرجو مكير مثل من أين الطبيعة الليل مدي ودي الطبيعة من السب
አህሉ ጠባኢ እኮ አዕዳኡላህ ናቸው። ስለዚህ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይህንን በማድረጉ ትልቅ አያት አምራላችሁ። ወጀዐለ ተዓላ ሊዒባዲሂ ሚን ሰመራቲ ነኺል የራቡ ላይ ቅድም ሶስት ብያለሁ። አሽባብ የሚያስታውስ ካለ ተፍሲሩ ሼኽ የመካከለኛውን ለተጣለ ፊዕል ምን እያረጉ ነው? ማዕሙል እያረጉ ነው። ሚን ሰመራቲ ነኺል ጀዐለን መቀደራቸው በግልጽ እኮ አይነግሩንም ብለናል። ግን ምን ተፍሲሪህ የምንረዳው ቅድም ثلاثه አውጁህ ብለናል። አንደኛውን من الاوجه الثلاثه ይሄንን አረጉ። وجعل تعالى لعباده من ثمرات النخيل والأعناب منافع للعباد ለባሮች እንግዲህ ጥቅሞችን አደረገ። ومصالح من انواع الرزق الحسن الذي يأكله العباد طريا ونضيجا وحاضرا ومدخرا وطعاما وشرابا ይሁሉ አለ። እንግዲህ ከዚህ ከተባሉት ጠሪ ማለት እንግዲህ ዝም ብሎ ጥሬውን የሚበላ እርጥቡን በስሎም የሚበላ وكذلك حاضرا እለታዊ የሚጠቀሙበት مدخرا የምታደልበው አይበላሽ ብታስቀምጠው وطعاما ምግብ የሚሆን وشرابا يتخذ من عصيرها ونبيذها ومن السكر الذي كان حلالا قبل ذلك عندنا مشهور يتبالو تفسير حلال نبر. ثم إن الله نسخ حل المسكرات وأعاض عنها بالطيبات من الأنبذة وأنواع الأشربة اللذيذة المباحة. النبي جمعنا أنبذة እንግዲህ በተለይ መዲና ውሃ ትንሽ ሙሉሃ አለው ለና እሱን ለማጣፈጥ ውሃውን እንግዲህ ያስቀምጡና ዕቃ ላይ ሲቃ ላይ ወይ ሆነ ላይ ተውር ላይ يرمون عليه ተመራት አው ዘቢባት ውሃው ምን እንዲሆን ነው? እንዲጣፍጥ እኮ ነው። ያ ሙሉ ውሃው ጠፍቶ ጣፋጭ እንዲሆን እንግዲህ አረፋ ምን ሳያመጣ ጧት አርገውት ማታ አርገውት እስከ ጧት እንደዚህ በራዳ ሰዓት ከሆነ ደግሞ ከዛም በላይ እንደሚጠጣ ለአንቢዳ ሳልፈናል። እሱን الله አደረገላችሁ። ولهذا قال من قال إن المراد بالسكر هنا الطعام والشراب اللذيذ بلو يفسروا مالو وهو أولى من القول الأول. سكرن بزانيو قبل التحريم إسكار مالتنا بلو كمفسر يتو إشال الله يهنيو أولى هنا. عموما قدي بزام تتفسر تنسخ الدرجة بدرجة سلالمجوت بطعم من عناية الله سبحانه وتعالى ولطفه بعباده. نفس عند النجر بطعم مولع كهونة تشكو باندي من يارج نيكون دزا النارج አንተ አንድ ሰውዬ ዘማን ተንስት ተዘፍቆ እርሜ ልኩን ይያለ አንተ አላህ ጠብቆ ሊሆን ይችላል። ከዛ እምታየው ወደውኑ በይነ አሽየቲን ወضحاهን ነግረው አሁን እንዳንተ እንዲሆን ነው የምትፈልግ። እንዴት ብሎ ይሆናል? አይሆንም። ተደሩጅ ምን ይሆናል? ያስፈልጋል። ተደሩጅ ይያረክ ባይሆን ሙራቀባ ማድረግ طيب. إن في ذلك لآية لقوم يعقلون عن الله كمال اقتداره. كالله እንግዲህ የችሎታውን ሙሉነት عقل لم يستنتم حيث أخرجها من أشجار النزهم فواكه رزقا حسنا أوطتها تعالى الله من أشجار شبيهة بالحطب عجيب فصارت ثمرة لذيذة وفاكهة طيبة. قال مالكو يزافو نخلو وسطو كان يزاون وقت انتال የወጣው ከእንጨት ውስጡ ያለው አጥንት ከዛ ለዛኮ ነው የማሉት والذي በራአን ምንድነው የሚሉት አሊ ቀሰሙሁ المشهور يا شباب ምንድነው የሚለው فلق الحبة وبرأ النسمة ነው የሚለው عجيب ነው. طيب على كل الاحوال እንግዲህ በራአንና خلقን ለመለየት የዛን እሳቸውን እኮ ያመጣል الخالق البارئ አይደለም ይለው من اسماء الله سبحانه وتعالى የኻሊቅ አዓም ነው። ባሪእ የሚባለው ደግሞ ምን ላለው ነው? በራአን ነሰመት ሲኑንም የሚሰክኑ ይኖራሉ። ህይወት ላለው ነገር እሱን የሚፈጥር ባሪእ ማለት ኻሊቅ ደግሞ ማንኛው ነው። عموما አሁን ምን አለ من اشجار حيث اخرجها من اشجار شبيهة بالحطب የደረቀ እንጨት የምትመስል ማለት ነው። እርጥበት እንኳን فصارت ثمرة لذيذة وفاكهة طيبة
وعلى شمول رحمته حيث عم بها عباده إن عمم نسخة ذلك ويسرها لهم وأنه الإله المعبود وحده حيث إنه المنفرد بذلك سلزي بذل لقوم يعقلون يهن هلو لم يردوا وقوله أوحى ربك إلى النحل إلى آخر الآيتين في خلق هذه النحلة الصغيرة التي هداها الله لقوم يتفكرون لولا إنه في خلق هذه النحلة الصغيرة لم يستنتنوا سوى الله سبحانه وتعالى يمرات هذه الهداية العجيبة ويسر لها المراعية እንግዲህ በቃዮችን ነው የአበባ አይነቶችን እንግዲህ ይወር መንገድ ሁሉ ሄዶ ይቀስማል ይላሉ አይጠፋውም ቦታው ይወር መንገድ ይበራል ይላሉ ዙሉላን ብሏታል አላህ Subhanahu Wa Ta'ala ይገራልሽ የተናነሰልሽ ሲሆን አጂባ ኮና ተበብ እነሱ ለመውሰድ ሞክረው ነበር ተብሏል እነዚህ ኸዋጃቶቹ ፈረንጅ ነው የምትሏቸው እነሱ እንዴት እንደምታረ ዙጃጅ ውስጥ አስቀመጧት እኮ አሉ ይሄን ማሩን በምን አይነት ነው የምትሰራው ምንድነው የምታረገው لكن لم تعلهم ولا طرفة ولا قليلا من معلوماتها ليا የሚባል ነገር አለ እንደዚህ ትሉ የሚሟጭ ለያ ታቁም ለያ ያንን ዙጃጁን ቀድማ በዛ በለያው ምን አረገችው አለበሰችው ካለበሰችው በኋላ ስራዋን ጀመረች فاحتاروا فيها على كل እችን በመخلቁ ይሄንን አላህ ተስኺር በማድረጉ ለሚያስተነትኑ ሰዎች አያላቸው ثم طيب الرجوع الى بيوتها التي اصلحتها بتعليم الله لها وهدايته لها ያስተካከለ የሰራቸው ቤት አለ ወደዛ ትመለሳለች አላህ መርቷት አላህ አግርቷላት ثم يخرج من بطونها هذا العسل اللذيذ مختلف الألوان مختلف مثال بحسب اختلاف أرضها ومراعيها قري لونه من لا يو بين بنقل ملوالو قري نحل لسوستي كلايونا يتنانشو نب مساراو مار نچ ይሆናል የወጣቱ ቢጫ ይሆናል የሽማግሌው ንብ የሰራው ቀይ ይሆናል ወደ ምን ይመልሱታል የማሩን ከለር ወደ ንቡ ድሜ አይደለም ሰው የሚመለሰው ወደ ምንድነው የምትቀስመው አበባ እና አካባቢው ከለር እሱ ነው የሚወስነው ከነጭ አካባቢ ከሆነ ማሩ ነጭ ይሆናል ቅድምም ቃል በቃሉ ላይ እንዳልነው አስፈር ከሆነ አስፈር ሆኖ ይወጣል ቀይ ከሆነ ቀይ ይሆናል طيب فيه شفاء للناس من أمراض عديدة كبزو بالشتاوي فهذا دليل على كمال عناية الله تعالى وتمام لطفه بعباده الله انقدي باروتشن من كباكبو يتموالانا ازنتو بباروتشو لا يتموالا بمهنو لا دليل ماسرجانو وأنه الذي لا ينبغي أن يحب غيره ويدعى سواه ሊወደድ ሊጠራ ሊገዛ ከሱ ሌላ የሚገባ የሌለው በመሆኑ ላይ የሚገባው የሌለው በመሆኑ ላይ ይመራል وقوله والله خلقكم ثم يتوفاكم يخبر تعالى أنه الذي خلق العباد ونقلهم في الخليقة بفتاة مالتنا في الخلق طورا بعد طور نوك وقرآن لا حديث من ابن مسعود حديث يا شباب نطفة ثم يهون الله نطفة كم نطفة 40 يوما ثم علقة كذلك ثم مضغة مثل ذلك إذا في أوائل المؤمنون كذلك في الحج وفي غيرهما الله سبحانه وتعالى إذا في بطن أمهاتنا اندتهينة أطوار كذاك وطانم بوهالا اندتهينة أطوار طيب نكراك لتركبن طبقا عن طبق حالا بعد حال نزاق أصبح أصحاب الأقمار الاصطناعية مكو يكنوا آية بمن لا استدلال يرقوا باتا شثاتهم الشيخ أتى بهذه الآية أيضا يقرارونهم يتفسرونهم بمن وجه اندهنا أرقوا بهلم وجه بهلم تفسير بزالي عندما يمرأ وألفهم في أوائل الحجر بلنا للال أهن شهادات لتركبن حالا بعد حال
الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد. طيب يهنن الله سبحانه وتعالى درجة بدرجة عند خلقا، ثم بعد أن يستكملوا آجالهم يتوفاهم، ومنهم من يعمره حتى يرد إلى أرذل العمر أي أخسه الذي يبلغ به الإنسان إلى ضعف القوى الظاهرة والباطنة، حتى العقل الذي هو جوهر الإنسان لب الإنسان السهن ويجهل يزيد ضعفه حتى إنه ينسى ما كان يعلمه. قال لي تمر أم يقول من يا رجال يرسى، ويصير عقله كعقل الطفل. ولهذا قال لكي لا يعلم بعد علم شيئا. نحن لا ينجدي من يلتشم في الحج مثال في أوائل الحج لكي لا يعلم من بعد إلى المسألة نزاله. إن الله عليم قدير أي قد أحاط علمه وقدرته بجميع الأشياء، ومن ذلك ما ينقل به الآدمي من أطوار الخلقة خلقا بعد خلق. يعني الله سبحانه وتعالى كم يشيلاتشونا كم يوقاتشو نغروچ. كما قال تعالى الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير. سوف يأتي إن شاء الله في الروم أواخر الروم ما ترشا سموني مثلا يالسمون الله الذي خلقكم من ضعف نملا فذاك أمرون قدي مع أوائل لقمان سمون يموالال. عموما الله سبحانه وتعالى يستواوك أنه سبا استواوك أن مسرت نبياتين صلى الله عليه وسلم اللهن باستواوك مسرت بتشانوا اللهن مواقم يتشال كذا ودا كلي شيخ نزيه لا كلي طائفة سلا الله نزيه لا يتشالم إجماع سلا الله ما يقبله نقول اللهن من نوقه يا شباب عبر كتابه وعبر أحاديث رسول الله صلى الله عليه وسلم الصحيحة الصحيحة. كالزاوج قياس مبالو إجماع مبالوكم من أدلة الشريعة نبلنا، لكن في صفات الله وأسمائه الذهن تنوست دخل الله شو كتابنا سنة الصحيحة كالسنة ميازة يا الله معرفة سبحانه وتعالى. السراس يوصفبت يتقربت نجر كاغنين فعلى الرأس والعين. كنبياتنا صلى الله عليه وسلم صحيح بوانا منقد ارتوت وصفوت كاغنين فعلى الرأس والعين. كهلت يثبتون بأقيسة الناس وآرائهم الفاسدة إني خلفال إني رجع إيانا من لو نقر إلا منه معلش أخذنا من الزمن. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا.